تساں وی آخنے ہوسو کہ اے نویں کپڑے لائی تے، اے نویں جتے پہنی تے، اور اے چمک دمک کڈی تے میں کدھر جلیا آں۔ اج ہے عید، سبھاں سوں پہلے تساں کی بڑی عید دیاں بڑیاں خوشیاں، بہت بہت مبارک ہون۔ ساریاں کی عید مبارک۔ خیر مبارک جی، خیر مبارک۔ جیہڑے جیہڑے سننے کوئی انہاں سارے عید مبارک۔ کتنے عرصے بعد اتھاں عید ہوئی رہی ہے؟ 30 سال تو بعد، یعنی کہ پہلا اتفاق ہے، 30 سال تو بعد۔ 30 سال سوں بعد۔ ہاں۔ جلو پھر چھٹیاں تیز کرو، تے جیہڑا اگے چلا اسی کوئی جاؤ۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، خوبصورت جانور۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تے حاضر ہویا۔ امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، جتھا وی ہوسو اپنی زندگی احسن طریقے نال گزارنے ہوسو۔ تساں وی آخنے ہوسو کہ اے نویں کپڑے لائی تے، اے نویں جتے پہنی تے، اور اے چمک دمک کڈی تے میں کدھر جلیا آں۔ اج ہے عید، سبھاں سوں پہلے تساں کی بڑی عید دیاں بڑیاں خوشیاں، بہت بہت مبارک ہون۔ بڑی عید دیاں بڑیاں خوشیاں اس وجہ سوں آخیا کیاں کہ لوک اس عید پر قربانی کرنے دمبے نی، بکرے نی، بیل نی، کٹے نی اور اونٹ نی۔ سو تساں ارد گرد اپنے غریب بھیناں بھراواں کی یاد رکھے، انہاں کی بالکل نہ بھولیا ہے۔ اور انہاں نے گھر گوشت نی ڈھیری اتنی پہنچائی اڑیا ہے کہ انہاں نی اک ٹائم نی ہانڈی بنی جائے۔ اسی بوٹیاں اتنیاں نہ ہون کہ انہاں چوں شوروا وی نہ نکلے۔ کیاں کہ اکثر ایسا ہونا کہ گھر پورے کرنے نے چکر وچ بوٹیاں دو دو ہی اچھنیاں آئیاں۔ اور میں چاہنا کہ ایسا وی نہ ہوئے کہ عیدی لے دھیاڑے وی کسا کی گوشت نصیب نہ ہوئے۔ سو اپنے ارد گرد اپنے غریب بھیناں بھراواں کی لازمی لازمی یاد رکھیا ہے۔ باقی اگر تساں کی اج نے موسم نی اپڈیٹ دیاں تاں مٹھی مٹھی اور پیاری پیاری ہوا چلی رہی ہے۔ اے دعا ہے ساڑی کہ اسے طرح ہوا چلنی رہے اور اج نا دن اچھا گزرے۔ باقی ارد گرد تساں کی آواز آئی رہی ہوسی مولوی حضرات ہوراں، او اے آخنے کہ جلدی جلدی تساں مسجد پہنچو تاکہ نماز عید ادا کیتی جائی سکے۔ ساڑے گرائیں چ نماز عید نا ٹائم رکھیا گیا 7 بجے اور خادم آباد رکھیا گیا نماز عید نا ٹائم 6:45۔ اساں جاساں خادم آباد اور ٹائم ہونا پیا کلوز، اس ویلے 6:30 ہوئی چکے تے جلدی جلدی نکلے آں نماز عید ادا کرنے آں۔ تاں نماز عید نی ادائیگی واسطے آئی گئے آں خادم آباد۔ گڈی ادا کھلائی ہے چھاواں، کیاں کہ دھپا کھلائی رہو تے پھر بعد بہن کونی ہونا ہے۔ سو ہے کہ اتھے گڈی ٹھڈی رہسی ہے۔ بعد اساں ایزی ماحول وچ بہی جاساں اس نے اپر۔ عوام آئی رہی ہے نماز عید نی ادائیگی واسطے ارد گرد محلیاں وچوں جامع مسجد خادم آباد۔ رش نی صورت حال تکی رہی ہے، کافی زیادہ عوام آئی رہی ہے نماز عید نی ادائیگی واسطے۔ ظاہر ہے اے مرکزی مسجد ہے خادم آباد، سو ساری عوام اتھے ہی اچھنی ہے نماز عید پڑھنے واسطے۔ اور اچھنے ساتھ ہی عوام نی گیدرنگ ہونا شروع ہوئی گیا بازار وچ، اور عوام ایک دوسرے کی مبارکباد دے رہے عیدی نی۔ السلام علیکم۔ اور صحت پاک ٹھیک ہے؟ وعلیکم السلام۔ عید مبارک، عید مبارک خان صاحب، عید مبارک۔ نماز عید پڑھی تے عوام آئی رہی ہے اور ایک دوسرے کی مبارکباد دے رہے عیدی۔ عید مبارک ہوئی یارا۔ خیر مبارک، عید مبارک ہوئے۔ اور صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک ہے نا؟ بہترین، بہترین۔ عید ہوئی ہے جی، اور سناؤ، سناؤ، ٹھیک؟ دعا، دعا۔ خیر مہر ہے؟ خیر مہر ہے، اللہ کا شکر۔ ساریاں کی عید مبارک۔ خیر مبارک جی، خیر مبارک۔ جیہڑے جیہڑے سننے کوئی انہاں سارے عید مبارک۔ خیر مبارک۔ عید مبارک جی۔ مبارک ہو۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ ٹھیک، جزاک اللہ، شکریہ۔ عید مبارک، عید مبارک، عید مبارک جی۔ زور صاحب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ عید مبارک ہوئے۔ اج دکان کھولسو یا بند ہے؟ اج تو گوشت کھولسو نا۔ عید مبارک۔ عید مبارک جی، عید مبارک۔ اللہ سے لوگ بندے تک ہیں، بہت مہربانی۔ شکریہ۔ محنت کرنے، تھینک یو۔ جزاک اللہ، جزاک اللہ۔ عید مبارک۔ اللہ کا شکر۔ دعا۔ پھرنے آں نا۔ دو ولاگ لائے۔ دو ولاگ لائے۔ ہاں ہاں۔ عید مبارک جی۔ عید مبارک جی۔ عید مبارک جی۔ عید مبارک۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ عید مبارک۔ ہاں جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ ماشاءاللہ، یہ گیدرنگ ساتھ کوئی عوام نی نماز عید پڑھی تے آئی رہے بازار وچ اور ایک دوسرے کی مبارکباد دے رہے عیدی نی۔ ماشاءاللہ۔ اور سناؤ جی، صحت پاک ٹھیک ہے؟ بہت سوہنا عید ہے، اللہ کا شکر۔ جزاک اللہ، شکریہ، مبارکاں ہون عیدی نیاں۔ سارے مبارک آپ کا۔ تے کدھر جائی رہے ہو نا؟ گھر جاساں۔ گھر جاسو؟ کون کی قربانی شربانی گرائیں چ؟ ابھی نہیں ہے۔ ابھی نہیں ہے۔ ماشاءاللہ، عوام آئی رہی ہے جی۔ نماز عید پڑھی تے اور ایک دوسرے کی مبارکباد دے رہے۔ ساڑے گراؤں والے بھی آئی گئے۔ پر جاسم والے دوروں دوروں۔ کیا حال ہے؟ السلام علیکم۔ مبارک۔ خیر مبارک، صحیح مبارک ہے۔ تو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ مبارک۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت پاک ٹھیک ہے؟ السلام علیکم، مبارک ہو جی۔ اے گل تساں صورت حال تکو جی۔ پورے بازارے چ عوام ہی عوام ہوئی گیا، عوام ہی عوام ہوئی گیا اور ایک دوسرے کی مبارکباد دئی رہے عیدی نی۔ نہ صرف ادھر رش تساں کی نظر آئی رہیا سی، تساں ادھر اگے وی چلے جاؤ تاں ادھر تساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا سی اور عوام ایک دوسرے کی مبارکباد دینا۔ تاں جیہڑے گھراں نی ترقیاں کہ انہاں کرنی ہے قربانی، اور اے تک جیہڑا نی قربانی آلا داند جس نی کیتی جاسی ہے قربانی۔ تے پورے بازارے چ اساں پھرو ہاں تاں ہر جگہ اساں کی رش ہی رش، رش ہی رش نظر آئی رہیا سی اور عوام دئی رہے مبارکباد ایک دوسرے کی عیدی نی۔ بنے بازاراں تک اساں کی رش ہی رش نظر آئی رہیا سی اور ادھر اساں تک ادھر اساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا سی۔ نہ صرف ایک سائیڈ رش ہے بلکہ پورے بازارے چ رش ہی رش اور عوام ہی عوام ہے۔ اے تساں تکو جی، رش نی صورت حال، کافی زیادہ رش تساں نظر آئی رہیا ہوسی۔ السلام علیکم، مبارکاں ہون عیدی نیاں۔ اور سناؤ جی، صحت پاک ٹھیک ہے؟ ڈون صاحب کیا حال ہے؟ ماشاءاللہ، تساں چیک کرو جی، گیدرنگ صورت حال، بہت ہی زیادہ رش جی، بہت ہی زیادہ رش۔ ہر طرف تساں کی عوام ہی عوام نظر آئی رہی ہوسی ہے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، کیا ہی بات ہے جی، ساڑے شہر خادم آباد نی اور اتھاں نے لوکاں نی۔ خیر مبارک، تساں وی مبارک ہوئے۔ خیر مبارک جناب، خیر مبارک۔ او گھر جلے ہو؟ گھر نہیں جلے، ہن ڈنگر کول جلیا نا۔ اچھا، ڈنگر ٹاسو نا اج۔ اج انشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ اور سب ٹھیک ہے جناب؟ الحمدللہ ٹھیک ہے۔ تمام امت مسلمہ کو السلام علیکم اور بہت بہت عید مبارک ہو جی۔ اور خیر مبارک، تساں وی مبارک ہوئے۔ اور اللہ تعالیٰ، ہماری دعا ہے کہ اللہ تعالیٰ سارے کی سلامت رکھے انشاءاللہ۔ جزاک اللہ، شکریہ۔ بار بار یہ خوشیاں نصیب ہوئیں۔ آمین، آمین۔ اللہ تعالیٰ تھوڑے چینل کی دن دگنی رات دگنی ترقی عطا فرمائے۔ آمین۔ کتنے عرصے بعد تساں اتھا عید ہوئی رہی ہے؟ 30 سال تو بعد، یعنی کہ پہلا اتفاق ہے، 30 سال تو بعد۔ 30 سال تو بعد؟ ہاں، عید ہے، پہلی عید ہے۔ میں چلو جنوب دلگا نالے ملاقات شد کرتا، تے نالے چلو عید نال کراں۔ چلو چنگا ہے نا۔ جی ہاں، جی ہاں۔ اور سب خیر ہے، ٹھیک ٹھاک؟ اللہ شکر۔ بہت شکریہ سر۔ جزاک اللہ، شکریہ۔ السلام علیکم۔ مبارک نے عید۔ اللہ شکر، اللہ شکر۔ ماشاءاللہ، تساں تکو جی، گیدرنگ صورت حال، عوام آئی رہی ہے عید پڑھی تے بازار چ، اور بازار پورا بندیاں بھرن گیا۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے۔ ماشاءاللہ۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک ہے؟ عید مبارک۔ پورے بازارے تساں کی عوام ہی عوام نظر آئی رہی ہوسی جی۔ ماشاءاللہ، بہت ہی پیاریاں رونقاں لگیاں ہوئیاں ساڑے شہر خادم آباد بازار وچ، اور عوام آئی رہی ہے اور ایک دوسرے کی مبارکباد دئی رہے عیدی نی۔ ٹریفک ہوئی گیا جام ہمیشہ نی طرح۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ مبارک ہو جی۔ مبارک ہو، مبارک ہو جی۔ ماسٹر جی، عید مبارک۔ کیا حال ہے؟ بہت بہت عید مبارک ہے جناب سارے۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ مبارکاں ہونی تھی۔ السلام علیکم۔ عید مبارک۔ بہت ہی پیاریاں رونقاں لگیاں ہوئیاں ساڑے شہر خادم آباد۔ توڑ توڑ بازار بندیاں نال بھریا ہویا ہے اور عوام آئی رہی ہے اور ایک دوسرے کی مبارکباد دے رہے عیدی نی۔ السلام علیکم۔ تو اسد بھائی ٹھیک ہے؟ راشد صاحب، عید مبارک۔ اور سناؤ جی۔ اور جناب۔ صحت پاک ٹھیک ہے؟ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ساڑے شہر نی کیا حال۔ اور سناؤ؟ نسنے پے ہو تے۔ ماشاءاللہ۔ راجہ جی، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ خیر مبارک، سے مبارک ہے۔ خیر مبارک جی۔ بڑی اچھی عید گزری جی، موسم ٹھیک ہو گیا۔ موسم پیارا ہوئی گیا، اس ویلے دھپ نکلتی سی، ہن میں چھٹیاں دسن نہ جا۔ ہاں ہاں۔ چلو پھر چھٹیاں تیز کرو۔ تے جیڑا اگے چلا اسی کوئی جو۔ ہاں۔ تے دعا جی کسے یوٹیوبر۔ تکیا آرام حال تک کوئی نہ آیا۔ نہ، نہ جی، کیا کرنے بعد جو پکی پڑھساں۔ ہاں۔ پوری تیز ہے، پکی پڑھی تے بٹی شٹی کول ہوسی نا؟ بٹی بھی نہ رکھی ہوئی، نہ، نہ، پہلے بٹی، اج کل بٹیاں دور کونی، اج کل مشیناں نال تیز ہونیاں۔ ہاں، تو بھائی مارو چھڑیاں نہیں۔ ٹھیک ہے، اوکے، جلو ہے۔ تے عوام نکلی رہی ہے کہ کیاں کہ انہاں کرنی ہے قربانی، تے انہاں ٹائم نکلنا ہے، ٹائم نکلنا تے پھر جیہڑی قربانی ہوسی ہے۔ السلام علیکم۔ گیدرنگ تساں صورت حال دیکھو جی، توڑ توڑ بازار تساں کی بندیاں بھریا ہوا نظر آئی رہیا ہے۔ بہت ہی زیادہ عوام، بہت ہی زیادہ عوام۔ بازار ہن سارا بلاک ہونا شروع ہوئی گیا، پر سٹل اجا اے بازار بنیا پڑیا ہویا۔ عوام ایک دوسرے کی دئی رہی ہے مبارکباد۔ ظاہر ہے جس طرح تساں نکلسو ہے، کوئی نہ کوئی بندہ تساں کی جانے پچھانے والا ملی جاسی ہے، تاں سو انہاں کی تساں کی ملنا ہی پیسی۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ عید مبارک۔ ٹھیک ٹھاک، ٹھیک ہے؟ بہترین۔ ماشاءاللہ۔ توڑو توڑ بازار تساں تکو جی۔ السلام علیکم۔ خیر مبارک۔ اور سناؤ؟ عید گزری ہوئی ہے؟ اچھا، ہن سٹارٹ ہوئی ہے۔ اچھا۔ ہن جلے دانا شانا ہی پوڑنے پے۔ ماشاءاللہ، بازار نیاں رونقاں تساں تکو جی، بہت ہی پیاریاں رونقاں، ماشاءاللہ۔ اج کوئی کون ہی کوئی؟ اج کوئی محاورہ شاورہ کون یاد کری آئے ہو؟ کوئی سناؤ نا ایک۔ بعد وچ۔ اس لگی اس رش تھوڑا جہا گھٹیا، اس طرح نہیں گھٹیا پر تھوڑا گھٹیا۔ ہن تھوڑا جہا بازارا کی آرام ملی رہیا، سکون ملی رہیا، کیونکہ عوام ہن نکلی گئی ہے، جنہاں قربانی کرنی سی ٹیماں نال۔ ظاہر ہے انہاں اپنی پیاریاں نی قبراں پر جانا، تاں اس بعد انہاں قربانی کرنی ہے، تاں سو او ہے کہ ٹیماں نال نکلی رہے۔ السلام علیکم، عید مبارک جی۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ پوری دنیا جتھے مسلمان آباد نے، سارے کی عید مبارک۔ سدا خوش رہو۔ تے تھوڑے چینل نے بہت شکریہ کہ اے تو ساری دنیا لوکاں کی دسنے ہو تے لوک بڑے خوش ہونے۔ بہت مہربانی۔ جزاک اللہ، شکریہ۔ ہن ساریاں رونقاں اساں کی بازارے اس سائیڈ نظر آئی رہیاں۔ ادھر ساری عوام چلی گئی ہے۔ طرف کیاں کہ اکثریت عوام ادھر رہنی ہے، گنچور، انکر اور بلکھری سائیڈ سو عوام چلی گئی ہے جی۔ باقی اساں وی آہستہ آہستہ ایک اساں گھراں نی طرف۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ اور سناؤ، کوئی قصائی شسائی اج بنسو یا نہ بننے؟ بنسو؟ اچھا جی، اے ہمیشہ قصائیاں نا کم کرنے ہونے، میں وی پچھیا میں بنسو بننے۔ باقی دوستو تکنے سو موسم بالکل صاف ہے، پر ادھر سو تکو تاں ادھر موسم بنی گیا بارشاں آلا۔ اور سناؤ، کدوں آمد ہوئی ہے؟ دوستا، آمد ہوئی ہے بارے۔ عید وی آئی گیا ہے۔ عید وی تکو نا آئی گیا، کوئی موسم وی تکو نا۔ موسم اچانک ہی ہویا ہے۔ صبح نے ٹائم دا بہت ہی تیز دھپ سی، اس ویلے ہے کہ موسم ہوئی گیا بارشاں آلا۔ ماشاءاللہ پیارا موسم بنتا ہوا ہے جی۔ یہ ہن اساں وی نکلتا ہے گھراں نی طرف۔ عوام اجا ملی رہی ہے ایک دوسرے کی اور ایک مبارکباد دے رہی ہے۔ آیو خان، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ گوشت اکٹھا کیسے نہیں کرنا؟ کتنا وقت نکلنا ہونا اکٹھا؟ تقریباً آج 2 من اکٹھا کرنا ہے۔ 2 من؟ پورا داند تو کھائی جانا ہے۔ آہو، پورا۔ اسی سارا حصہ کتنا ہوسی ہے؟ حصہ ہوسی 5 کلو۔ 5 کلو سارا، پکا؟ 5 نہیں، 10 کلو ہونا چاہیے۔ یہ خالی بکرے نا 5 کلو ہے یار، داندا نا نہ ہویا، ٹھیک ہے؟ صحیح ہے۔ 5 کلو جی، 2 من اکٹھا کرنا، 5 کلو اساں دیسی ہے۔ اچھا۔ باقی ساری عوام اساں ملی ہے، اس کی اساں آخیا عید مبارک، پر ایک اساں بندہ نہیں ملیا۔ وعلیکم، عید مبارک جی۔ تاں اساں آخیا جلا اسی کی عید مبارک آخی اچھا، او ہے ولی خان۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ مبارک ہوئے بہت بہت۔ ولی خان ہمیشہ عوام کی لٹنے چ ہی آیا۔ مبارکاں، مبارکاں۔ میں آخیا ہور سارے ملی گئے، ولی نہیں ملیا۔ اس دکان کھولی ہوئی ہوسی ہے، دل ادھر ہے۔ اور سناؤ، صحت پاک ٹھیک ہے؟ ولی بزنس مین ہے، اساں تاں روڈا پر ہونے آں دیہاڑی۔ اور چمک تک اساں اس نے انڈر بندے کم کرنے 10۔ بڑی عید پر بڑی کی آفر لائی نے کوئی؟ ہاں، لائی نے۔ کیا لائی نے؟ ڈرنک ہی لے، اور کی چیز نہ لے۔ ارون خان کیا حال ہے؟ پتہ لگا راتی ستے کونی ہو؟ نہ جی، کوئی نہیں۔ مبارکاں ہونی دیاں۔ خیر مبارک، عید مبارک۔ خیر مبارک، خیر مبارک۔ ہاں جی، عوام نی خدمت کری رہے۔ لوگ گوشت پکاسن، اس واسطے مصالحے جات اچھے نے ہوسن۔ ولی خان وافر مقدار وچ مصالحے جات آندے۔ مصالحے سے بغیر ہانڈی نہیں بننی ہے، تو باقی ولی خان کی آفر لائی ہوئی ہے۔ بوتلاں اور ڈرنکس بھی کافی زیادہ اکٹھے کیتے ہوئے۔ نکی عیدی، بڑی عیدی پر اور کھانے پینے نی چیزاں پر آفر لانا ہونا ہے۔ عید نی نماز پڑھی تے واپسی ہوئی گئی سی ہے گھر، اور تساں کی بایا سی ہے کہ عید نی نماز پڑھنے ساتھ ہی قربانی نا سلسلہ ہوئی جانا ہے شروع۔ او امباں نے نیچے تساں کی کافی زیادہ رش نظر آئی رہیا ہوسی ہے، اتھا دتی جائی رہی ہے قربانی۔ ہن اتھا کیا دتا جائی رہیا؟ بکرا دتا جائی رہیا، داند دتا جائی رہیا، اونٹ دتا جائی رہیا، اے اتھا جلی تے پتہ لگسی۔ اتھا قربانی دئی رہے بھائی شبیر اور انہاں نی فیملی، اور اتھا قربانی کیتی جائی رہی ہے امباں نے بوٹے نے تھلے۔ کوئی اتھا چانیاں لانے نی ضرورت کونی ہے، امباں نے بوٹے نی اتنی چھاں ہے نا کہ پوری فیملی اتھا اچھی سکنی، بلکہ پورا خاندان اتھا اچھی سکنا۔ 40، 50 بندے تساں کی نظر آئی رہے ہوسن امباں نے بوٹے نے تھلے، جتھا کیتی جائی رہی ہے قربانی۔ بندے اتھا تھوڑے پئی رہے پر سایہ بہت ہی زیادہ ہے امباں نا۔ جس جس عوام کی پتہ لگی رہا، او اتھا آئی رہی ہے قربانی پر۔ صفدر دو داند قربان کری ہوئے، تے ہن اگلیاں نی تیاری کیتی جائی رہی ہے۔ اتھا جیہڑے داند قربان کیتے جاسن نا، او چار کیتے جاسن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ عید مبارک ہوئے۔ سر مبارک، مبارک ہے۔ ماشاءاللہ، قربانی کری رہے ہو؟ جی۔ کتنے قربان ہوئی گئے؟ دو ہوئی گئے، دو رہ گئے۔ چار داند کیتے جاسن؟ جی۔ سارے جے کیتے جاسن؟ جی، سارے۔ اے گھراں نے کسائی ہے؟ گھراں نے کسائی۔ سالو سال ہی ہونے؟ بس۔ اے داند قربان کرنے ہونے سالو سال ہی۔ داند آنی رہے ہوئے؟ کوئی سائیڈ بھی رکھے ہوئے نے تے۔ چلو داند ساں کی نیچو جی۔ دو تاں قربان ہوئی گئے، ہن تیسرے نی تیاری کیتی جائی رہی ہے۔ اتھا جے داند قربان کیتے جاسن، او چار کیتے جاسن۔ تاں اگلے داندا کی ہن آنیا جائی رہیا ہے۔ آئی گیا اگلا داند۔ ایک داندا کی دو بندے ملی تے آنی رہے۔ اتنا اتھرا داند ہے۔ ماشاءاللہ جی، پیارا جانور ہے اور خوبصورت جانور۔ دانداں کی پیٹی بانے واسطے رسے تیار کیتے جائی رہے، داند بھی آئی گیا، ہن اسی پیٹی بائی جاسی ہے۔ رسے کی سٹیا نے پار، ہن اسی اپروں لکاں راڑ کیتا نے، موڑی بال دے تے پھر پرلی سائیڈ۔ داند ذبح ہوئی گیا، ہن اگلا داند آنیا جائی رہیا۔ ترے داند ذبح ہوئی گئے، تے ہن ہے چوتھے نی باری۔ لاسٹ آلا داند آئی گیا، کالا بھورے داند ہے، ماشاءاللہ بہت ہی خوبصورت داند ہے اور اتھرا وی اساں کی لگی رہیا اتنا ہی۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، خوبصورت جانور۔ ساری دنیا ملی، چاچا اساں کی نہیں ملے جی۔ عید مبارک۔ مبارک نا جی۔ خیر مبارک۔ کدھر رہے ہو؟ مالاں مسجد دی عید پڑھی، خادم آباد کوئی نہیں پڑھی۔ کیا وجہ؟ کیا وجہ؟ ٹائم تھوڑا سی، نہانا، غسل شسل کرنے آں، ٹائم نہیں لبھا۔ صبح کتنے بجے اٹھے ہو؟ صبح تقریباً نماز وقت اٹھیا۔ تو پھر اتنا کیا ٹائم نہیں لبھا؟ وقت لگی جانا نا۔ اچھا۔ بس تھوڑی ریسٹ کیتی، لما پیا، تھوڑی تھوڑی نیندر آئی گئی۔ او آئی جانی کریس جیا، میں پھر ہن جلا عید دا ٹائم ہونے آلا، عید پڑھی آئے ہیں۔ ٹائماں پہنچی گئے ہوسو نا؟ ٹائمے پر پہنچی گئے، ادھا گھنٹہ پہلے۔ تے اے کیاں تنگ کرنے پے سونگی؟ او ویسے دوست یار اے تنگ کرنے، مذاق۔ اے دوست ہے؟ سارے دوست۔ سارے استاد رہنے جی۔ اچھا۔ دوست ہے۔ دوست ہے۔ انہاں تو ساڑی عمر کی تھوڑا بہت ہی فرق ہے، زیادہ فرق تو فرق کونی یرا۔ ہن اساں بڈھے ہوئی گئے، اے ینگ ہے، اتھا کوئی بندہ ہے ہی کوئی نہیں۔ سارے اپنے جڑے لیبر نے بندے سارے انگلینڈ بیٹھے ہوئے، اے تے ینگ ہے، اے اساں نے ہن لیبر نے برابر ہی ہے۔ اے ہن بالکل، بالکل۔ اے باغ ڈور ہن اساں نے ایہہ سنبھالیا لے۔ جیسا کہ میں تساں کی بایا سی، اس نی عمر بہت ہی زیادہ ہے۔ اسے پتہ لگی گیا ہوسی کہ اس نی عمر کتنی ہے۔ 27 سال عمر ہے ماسٹر جی۔ اے آنے دوست ہمارے تا آنی کھانی ہے۔ ہمارے استاد نے پڑھانے رہے سبق۔ او سبق پڑھانے رہے ہیں تقریباً۔ بچہ جڑا جوان ہوئی جائے نا، باپ نے برابر ہوئی جائے نا، او تقریباً باپ نے برابر ہوئی گیا، چلی جانا۔ اے چلی جانا۔ سورج لہنا جانا تو شام ہونی جانی ہے۔ اور اسے طرح عیدی نا پہلا دیہاڑا گزری گیا، پتہ ہی نہیں لگا۔ جیسا کہ تساں پتہ ہی ہے، بڑی عید گزرنی ہے گھر، اس پر بندہ باہر نہیں جائی سکنا ہے۔ ظاہر ہے بندہ قربانیاں کرنا ہے تے باہر کتھے جائی سکنا ہے۔ نکی عید ہونی ہے، بندہ چلو ہے کہ باہر پھری اچھنا ہے، فیملیاں نے بھی لگا جانا اور انہاں کی عید مبارک بھی آخی اچھنا ہے۔ پر بڑی عیدی پر 5 سو 10 منٹ وی نہیں لگنے کہ بندہ کدھرے جائی سکے۔ تے اسے طرح تے کوئی دیہاڑ گزری گیا، شام ہونی پئی ہے، پہلا دیہاڑا عیدی نا جائی رہیا۔ تے اگین تساں کی آخنے آں جی عید مبارک پہلے دیہاڑے نی۔ تے باقی کوشش کرساں کہ عیدی نے دوئے دیہاڑے وی ولاگ بناں اور تساں کی اپڈیٹ دیاں دوئے دیہاڑے نی۔ تے باقی اے ماشاءاللہ تساں چیک کرو، اے خیری آلیاں نے بنگلے خوبصورت خوبصورت اور پیارے پیارے۔ انہاں بنگلیاں کی تکی تے تساں اپنیاں یاداں تازہ کرو۔ تے باقی جلنے آں گھر آرام کرنے آں، تے تساں کی ملساں کل اک نویں ولاگ نال۔ تے باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تے معاف کریا، تے بہت جلد تساں نی خدمت اک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دوستو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔